السلام علیکم ویورز، خیریت ہے دوستو، سڄݨو، امید ہے تساں سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ میں ہاں تہاݙا نیاز مند خضر بھائی۔ ٹھیک ہے، پہلی ڳالھ تے دوستو، تساں میݙی ویڈیو ݙیہدے ہو، تعاون کریندے ہو، سبسکرائب کریندے ہو، لائک کریندے ہو، کمنٹس کریندے ہو، بہت بہت مہربانی دوستو، thank you, شکریہ۔ اچھا، اڄ میں تہاکوں ہک مزے دی ڳالھ دوستو ݙسیندا ہامی، میݙا وسیب کیوں بکھ مردا پئے، میݙے وسیب وچ کیڑھے چیزیں دی کمی ہے؟ کہیں چیز دی کمی کائنی۔ صرف کمی کیا ہے میݙے وسیب وچ؟ ہک ݙو چیزیں دی ہے جیڑھے افیکٹ کھڑن تھئے، جیکوں اساں نظر انداز کیتی کھڑے ہیں۔ ایسیاں بہترین ڳالھیں، ایسے بہترین آئیڈیے میں تہاکوں سچی ݙسیندا پیاں دوستو۔ اچھا، اڄ میں تہاکوں ہک کہاݨی سݨاوݨ دے چکر وچ ہاں۔ میں کہیا اڄ دوستیں کوں میں ہک کہاݨی سݨیساں، بڑے زور دی، بڑے زبردست قسم دی کہاݨی سݨویساں دوستیں کوں اڄ۔ دوستو، اے کہاݨی ہے جو ہک، مطلب، اے شکاری ہا، شکاری، او شکار دی تلاش وچ ودا، اوکوں کتھوں باز دے انڈے لبھ پئے، ایویں ہک ݙو انڈا لبھ پئے۔ او انڈے چیندا تے واپس آئے پیا۔ جیلے واپس آ ڳئے، اوں کنے ککڑیں دے انڈے دے ہیٹھ مرغیاں دے انڈے دے، جیڑھے مرغیاں ہن نا، اوندے جیڑھے انڈے ہن، اوندے کٹھے رکھ ݙتے۔ اچھا، کیا تھیا؟ تے مرغی اپݨا آندی ہئی، انڈیاں دے اتے ٻہندی ہئی، او گرمائش حرارت ݙیندی ہئی، تے اوندے نال او تھیندے ہن۔ جتنا اوندا ٹائم ہوندے اپݨا، اوں ٹائم دے مطابق ٻچے نکلݨ پئے ڳئے، تے باز دے ٻچے وی ݙو جیڑھے ہن، او وی نکلݨ پئے ڳئے۔ دھیرے دھیرے میں ݙو ترے ݙیہاڑیں دے بعد او نکل آئے، تے ݙو ترے ݙیہاڑیں دے بعد او ٹرݨ پئے ڳئے۔ انہیں کوں مرغی جیڑھی ککڑ ہے، انہیں دی ماء ہے، انہیں کوں ٹراوݨ سکھا ݙتے۔ او جیویں، مطلب، اے ٻچے ویندے ہن، او گند گھوام جیڑھا پیا رہندا، اروڑیاں، ڳلی اچ پھوشاں، یہ وہ، تے باز دے ٻچے وی انہیں دے پچھوں۔ ایویں ݙو چار ݙیہاڑ، پنج ݙیہاڑ، 10 ݙیہاڑ گزرن دوستو، جیلے گزرن، ہک ٻچہ آہدا پئے، اوں آکھیا، یار، جیڑھا اتوں اے پرندہ ویندا پئے نا، اے بڑا ظالم قسم دا پرندہ ہے، بڑا طاقتور پرندہ ہے۔ اساں لہذا ایویں کروں، اساں جیہے بندے، اساں جیہے ٻچے، مطلب، اساں جیہے پرندے ایندے سامݨے نسے کھڑ سڳدے۔ اساں لہذا لک ڄلوں، اساں پیہ ڄلوں، ولا اپݨی کھݙی اچ، اپݨے گھر اچ۔ اوں آکھیا، اے کیڑھا پرندہ ہے؟ او باز جیڑھا پچھدا پئے، جیڑھا ٻچہ ہا۔ اوں آکھیا، یار، ایکوں باز آہدن، شاہین آہدن، اے اساں جیہے ٻچیاں کوں، اساں جیہے پرندیاں کوں کھا ویندے، بالکل کھا ویندے۔ سب کنے ݙر کنے پہلے، سب کنے پہلے او درک کنے اوہو باز پہلے پہلے جیڑھے ݙو کھڑے ہن تے ٻچے او کھݙی اچ پیہ ڳئے۔ مطلب کیا ہے دوستو؟ مطلب اے ہے جو او ݙو باز ککڑیں دے کٹھے رلے ہن، ککڑیں بݨ ڳئے، ککڑیں دے ٻچیں دے وانگوں تھی ڳئے۔ اوویں گند گھوام کھاوݨ پئے ڳئے۔ جیڑھا اتوں اݙردا ویندا ہا، او وی باز ہا۔ جیڑھے ݙر کنے پیٹھے ویندے ہن کھݙیاں اچ، او وی باز ہن دوستو۔ مطلب اے ہے محفل دا اثر کتنا تھیندے، تہاکوں ایں مثال نال، ایں کہاݨی نال سمجھ آ ڳیا ہوسی۔ ناکام لوکیں کوں چھوڑو، ناکام دوستیں کوں چھوڑو، تعلق نہ تروڑو، محفل چھوڑو۔ کامیاب لوکیں دے کٹھے ٻہو، انہیں دے انداز ݙیکھو، انہیں دے لائف سٹائل ݙیکھو، انہیں دی گفتگو ݙیکھو، تہاکوں چھوٹے چھوٹے اتھوں ٹپس ملسن، چھوٹیاں چھوٹیاں ڳالھیں ملسن، چھوٹے چھوٹے بزنس they اصول ملسن۔ اساں ناکام لوکیں نال، ناکام بندے نال ٻہہ ٻہہ کے ناکام تھی ڳئے ہیں دوستو۔ میں تہاکوں سچی آہدا پیاں، میں انشاءاللہ، میکوں تقریباً 1.5 سال، 2 سال تھیندے پئے ہک بزنس اچ۔ میکوں ہک دوست مشورہ ݙتا، الحمدللہ، اللہ اوندا بھلا کرے۔ میں ضرور تہاݙے نال او وی شیئر کریساں انشاءاللہ۔ میں کنے کوئی خاص کیمرہ شیمرہ کائنی، کوئی وݙیاں چیزاں مشینری میں کنے کائنی، ہک عام جیہاں موبائل ہے۔ تے اوندے نال میں تساں دوستیں نال، میݙا دل آہدا ہا میں اپݨے وسیب کوں، اپݨے وسیب دیاں ڳالھیں ݙساں، اپݨے ݙکھ سݨواؤں۔ تے میں سلھیں دے اتے ٻیٹھا پیا۔ ایویں ساݙا گھر وغیرہ تعمیر تھیندا پئے، ݙیکھو میں سلھیں دے اتے ٻیٹھا پیا۔ اللہ خیر کرے، انشاءاللہ میں دوستیں کوں ضرور سݨویساں ڳالھیں۔ تے انشاءاللہ انہیں سلھیں دے بارے وی دوستیں کوں میں ݙسیساں جو اے کیا ہن، ایکوں تساں بزنس کیویں کر سڳدے ہو، ایندے بارے وی۔ کمال محبتاں دوستو، thank you, اللہ تہاکوں خوش رکھے، آباد تے شاد رہو۔